چونکہ شاعری ءِ تہا کہ سنگ و پارسنگ یا کہ ما تکنیک استاں، فرض کن ردیف ایں، قافیہ ایں، وزن ایں، ہر چیز کہ است شاعری ءِ وتی۔ نوں رجانکاری ءِ ہما چیز چی ایں کہ آیانی سرا پابند بہ بی اور زیادہ آیانی ہما گڑا آ یک شریں رجانکے بوت کرت کن؟ مخصوصیں چیز چوشیں ہستاں کہ آ پابند بہ بی تو ہما یک قالبے تو گوشت کرت کنے کہ ہما قالب ءِ تہ ایر بہ بی، ہما قالب ءِ جند کجام ایں، ہما درچ کجام ایں، ہمے ساہگ؟ چہ بنیادی چیز و آئی ءِ ہما من چوش کہ سرا گوشگ ءَ اتاں کہ راہبند و تکنیک آں۔ بلے راہبند و تکنیک کسے کلی چیز نہ آں۔ پرچے کہ یک وہدے کہ زبانی ءِ تہا یک چیزے کہ تخلیق بی، گڑا الم ءَ آ زبان ءِ پشت ءَ یک قومے بی۔ آ قوم ءِ وتی تہذیبے بی، وتی کلچرے بی، وتی رسم و رواج باں، آئی ءِ وتی زبان ءِ کسے محاورہ یے بی۔ جی، جی۔ تو آئی ءِ اے دراہیں عوامل آ ساچشت ءِ تہا ہوار کپنت ء گوں۔ ایشی مثال ءَ من ترا اے رنگ ءَ دیاں کہ اگاں من مراد ساحر ءِ کسے گرند ءَ وانیں یا کسے گرمیں ساہگ ءَ وانیں، گڑا اے ہر دو آزمانک اصل ءَ بلوچ تہذیبی عواملانی پژدر ءَ چہ ساچگ و دیما آرگ بوتگاں۔ اگاں اے زبان ءِ ہمے یک قوم ءِ ہما کستیں اقدار و آئی ءِ روایات، آئی ءِ رسم و آئی ءِ کستیں ربیت مہ بیتیناں، تہ بگندئے اے رنگیں ساچشت دیما آتک نہ بیتگاں۔ ہمے رنگ ءَ کور ءِ پتاریں یا دگہ مئے گورا کستیں بازیں ساچشت استاں، آ اصل ءَ مئے وتی قومی، تہذیبی، کلچرل کستیں نمائندگی ءَ کننت۔ ہمے رنگ ءَ ایندگہ قوم و راج کہ استاں، آ وہدے کہ ساچشتی پڑا کستیں چیزے تخلیق کناں یا کستیں دیما کارنتیں، گڑا اے الم بی کہ آئی ءِ زبان ءِ محاورہ، آ رائٹر ءِ کستیں وتی اسلوب و انداز، آئی ءِ کستیں قومی، آئی ءِ تہذیبی، آئی ءِ کلچرل بازیں، آئی ءِ مذہبی تک ءِ بازیں عوامل کستیں ہوار کپنتیں گوں۔ نی ساچشتی رجانک ءِ تہا رجانکار ءِ واستہ نہ تہنا رجانک ءِ رہبند و تکنیکاں چہ آشنا بئیگ کستیں ہژدری ایں، بلکیں اول و اش انت کہ ہر دو زبانانی سرا آئی ءِ محکمیں کستیں دزرسے بہ بیت۔ آ ہما سورس لینگویج ءَ چہ کہ رجینگ ءَ آئی ءِ سرا ہم آرا محکمیں دزرسے بہ بیت، یا ہما ٹارگٹ لینگویج ءَ کہ آ ایشی ءَ را بدل کنگ ءَ انت، ٹارگٹ لینگویج ءَ ہم بزاں، ٹارگٹ لینگویج ءِ کستیں آ محاورے ءَ را ہم بزاں، آئی ءِ ہم کستیں مزاج ءَ بزانتیں گوں۔ تہ اے دراہیں چیزاناں اگاں یک رجانکارے کستیں آشنا کستیں بیتیں، گڑا آ شوکیں کستیں شریں رجانکے کت کنتیں، گڑا آ کستیں ہما ساچشت ءَ گوں، ہما نبشتہ کار ءَ گوں انصاف کت کنتیں، آئی ءِ گوما کت کنتیں، ہو وتی ہم زبان اور وتی ہم لبزانک و ادب ءِ گوما اے رنگ ءَ کستیں آ انصاف کت کنت۔